سولے و دائم گوں زہم اسپراں ڈولے۔ بادشاہ ایر منا کرو دارے ہساری۔ درد بے سرباز کا مداری گان و ترسن چہ چم کشی شکاری گان۔ دوا پروش مدے وشیں دور و باریگان و چہ ہپوکانی وپت و چاریگان۔ آپ ریچنت و نمبگے اسراپانت و آپ منی نقشی جالگاں برتنت۔ ہر منی دیم شودے مہنازگ و تہ رتکانت و عمرے نالبندی سواس برتنت۔ نمبگانی پشتا پدے داتانت و پر ترا شہداد نرم و حلوتے گوشتانت و پر منا اے بوتان اے بوتان۔ پر منا اے بوتان اے بوتان۔ پر منا اے بوتان اے بوتان۔ آہا بوتانی اے بونین توگا۔ آ پھر اچھنتو بگے ساپا۔ آ پھر منی نقشی جہلاگاں تورتا۔ پرمانی جنشو جتا ہے رتا۔ وہ مارے ونال بندی سسا واستورتا۔ نمباگانی پو پپا دہ داتا۔ ہر تارا چو نرمو الواتے کاشتا۔ ہر مانا اے با تانے ہے بستا۔ اے بہما بیکاری سجانے دیرا۔ اے بہما بیکاری جانے دیرا۔ ہزم نابود شمبے جان نشتا گو تیرا۔ ہزم نابود نشتا گے دیرا۔ قابلین جودان جانان تیرا۔ جہما کس کنکے کپتگاں شیرانی۔ واجہ سہم کس کنکے کپتگاں شیران۔ کنداں چو دیوانی رموز گیران۔ کہ شر حیال کن و شہداد چو نہ ہند دیوان۔ ٹک مچے کلی بمبئی نودان۔ حد مدے آہو گردنی سیدا۔ وقتی کہ سرتالاں کنت میدان، گڑا مشکلیں دستا بے تو میدان۔ تو شہداد، نئے کہ منی پلیں گندلاں وپتے، نئے منی چارکل تہا آتکے، سنگت تو شکارانی شادہاں رپتے۔ گڑا چاب کہ تو شکارانی شادہاں رپتے۔ مان چدا بری دست بہار زرتگ۔ پرتئی شہداد چار راہ سرا نشتان۔ وقتے کہ چادیما پدا گشتے چو منی نزدیکی برا گوشتے۔ اوہے، وقتے کہ چادیما پدا گشتے۔ پرمانی چرن سارا من نشتان۔ تو منی نزدیک گوارا گواسے۔ من پما گم کن شندلی داگان۔ یا تو تئی گورے ریموگیں واگا۔ یا تو تئی گورے ریموگیں واگا۔ تو منا چاردہ ریچا کریتا۔ کپری تیلان کہ منے داتا۔ کپری تیلان کہ منے داتا۔ تو شہداد سر شکینہ مچو جہلگا کپتا۔ کہ پر ہزار دوست و مہنازگ و دشمنے توکا۔ دوست گریوان تو دشمنے کندا۔ تو شہداد میتگ شہکاڑیں جن منا گندان۔ آ وتی کلانی دپا ننداں، یک کاگدیں لنٹان دجان دنتاں۔ تو شہداد، من گریت میتگیں چشمی وتی ہیمہا رکتاں، بچا تو چو گنوکا منی ہیمہا بستگ۔ گڑا اے چابک ء پیش داتگ وتی دست ء، مہناز ء گپت منی سیاہ و چو اے ڈکمی موداں۔ تریت بہ کل ہر چہار زیگان، منی جان ء شنگک و چابکی بریگان، بچا چابک پہ تازیاں زہریگان۔ نئے کہ من و مہناز ء دنانی ء تو شہداد اگر رکش کرگا بیارے گڑا پر منی وجہ کچھ کٹ پادگی بندے۔ مہناز ء گو گر بچارانی شہداد چموں کور باتاں۔ دل بشانہ کہ دست من باتاں، کہ پاد چو پچ کرنے پاد لوچ باتاں۔ او شہداد چو فرعون وڑا بات ہے، سنگت منظر سہلونجا بے بوڈات ہے۔ یہ جان چہ سرباد بشنگاتین، بچہ میتگ ہلکا سرزنش بات ہے۔ گون وتی شاری اشالا بے پیسات ہے۔ ایمان آدھا بیائے منی کل دست بہار کانی۔ گوشتی کل دست بہار کان۔ مہناز ء گوا امسر و عملے بے کسان و کان۔ و بوجہ منی دستینان دو بندینان و سنگ و باہوان شمبے جان گوشتی دو بندینان۔ مہناز ء گوا درستان بشاریں بکچہا بندیت۔ گندے بلے گوشتی شہداد نزدیک و گورا نندیت، بگی ہمیں چیزاں بچتی داتگی گرندے۔ مہناز ء وزیر وتی چیز و شہداد داتگیں سہران و دیمنا عقدی بستگیں مہران۔ و وقت کپتا گو مہری منی داتاں تو بچا چو شتابی گا پر من آرتاں۔ کہ من و وتی گوشتی بنگی دیدگان داشتنت۔ یک قاصدے تاراجی روان داتا گو ہزمو وتی معلومدار کنائینتاں۔ مہناز ء گو بیایت منی عارفیں ہرازمندان، ما زاناں شما اشکتا حال و زیادہ حاجت۔ زیادہ حاجت۔ جال بنندے کہ گوشتی نام و برباد انت۔ برز ما چارے کہ اسلام جان چوڑو یر مہد جنگ داوانی دست شہداد انت۔ سوجی زرتانی دست دلہارا۔ اے بی داتا بی پاکنگی واہرا جسم زانوں کے گپتا ستہارا۔ در کتان چیلو شمبے جان منجا لہڑانی دور داموندی پانجا سہر لالانی کشتیں براتا منجر سیلہانی یر بدے دستا مہنا حکم رحمانی لانکگا سر آسیچا آہوراسانی کشتوں مندری لہڑے ٹیلانی دات و شہدادا چا سود و ارمانی گلگلا آرسی چا کشت و من بیت لاڑیں ٹیلانے گدا تو شہداد۔ من عاشق بیچارہ، جاہی من ندارم۔ من عاشق۔